شنو دربك لو مشيت؟ لو ترد لو ترجع. الله الله. الله. وهي بساتين طخينه، لو تروح لو ترجع. الله الله. الله. عين على الكاميرا. الله الله. لو تروح لو ترجع، شنو دربك؟ الله. تظل بالنص لليل. الله. الله الشاعر الكبير. الله سبع. من توصل بالنص تضيع. الله. الا تروح مسافة مثلا على شاطئ على شيء، يلا توصل اهلك. الله الله الله. يلا سيد حمود. يقول لك الشاعر، اسمع. ايه. يا ابو جاسم، يا العيد ما اجاني. الله الله حمود. يا العيد يقول لك ما اجاني وانا بيها صايب. ابوي. الله الله. عجيب. لا انت تحكي انا احكي. الله اكبر. الله. يا العيد اسمع. يا سيد علاء، انا القصر عرسك اذبل الله. فيك. شنو هذا؟ ها؟ دمر حياتي. يا سيد حيدر. يلا. ها طق قبال ما طقه. يلا. اول واحدة طلعتها عليك. طق قبال. زامة طرد يلا. جامد يلا. اللي ما يخلونك انت عريس بكان سيد علاء، اللي يخلونك عريس. عين عليك. ايه ايه. شي راسك واحكي. ظل اسبوع كامل لا يخطبوا لك ولا اسبوع كامل يفتر الحكي. لو فتر حكيك يخطبوا لك، ما فتر حكيك ما يخطبوا لك. الله. يلا حمود. يقول له ما يخطبوني. يقول لك انت ما تدري ليش ما جيت بعرسي. الله. يقول لك ليش ما جيت بعرسي؟ ها؟ يقول لك ليش ما جيت بعرسي وانا كمل. كمل. ايه؟ جاي يطيحني. ايه. بس تبع علي. يطيحني. طيحك شباب. انتبه. يقول لك ليش ما جيت بعرسي وانا معرس عندي طفل واحد. الله اكبر. شنو هذا حمود؟ ها؟ اسمع. ايه. بس راح اطيح ثوبي طقع. ايه يلا. يقول لك ليش ما جيت بعرسي ايه. وانت ما تدري. اسمع سيد حيدر. اسمع. بهذا البيت. ايه. بهذا البيت. طيحك عمي قوة. ها؟ لا راح اطيح. هذا البيت مالنا. ايه. شوف شوف شوف. فلشوه وهاي وتعبوه. ايه. ها؟ سكتت؟ ايه. بعدك. لا بعدني. يلا. يا سيد علاء انا مو يلا. سيد علاء لو انت وبعد انت ذبي عين علي. ايه سيد علاء. خلنا كمل. يلا، خلنا يلا. كمل. يلا. يلا ايه ابغى سيد حيدر ايه. لا لا عمو لا لا عباس عليك. لا.